امام عالی مقام دے نوکریں دے وچ ہک نوکر ہا جیندا ناں ہا عزیر۔ میݙے پیر امام عالی مقام سݙے، فرمائے، عزیر، توں اتھوں دا نوی، ملک شام دا ہیں، دمشق دے اندر تیݙا گھر ہے۔ بڑا عرصہ تھی ڳئے میݙی خدمت کریندیں، میݙا دل آہدے جو میں امام عالی مقام تیکوں ایویں نہ بھیڄاں، تیݙی شادی کر تے بھیڄاں۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ آہدے حضور، خدا کنے ٻیا کیا منگݨے، جیندا نکاح وی امام عالی مقام پا چھوڑن، رشتہ کر چھوڑن، میں تاں کھٹ ڳیوم دنیا دے اتے۔ واہ سئیں واہ، بے شک، بے شک۔ ہݨ سݨی توجہ طلب جملے۔ میݙے سئیں نے اوندا نکاح اوں شیریں دے نال پاتا، جیڑھی میݙی سئیں دی خدمت گزار ہئی، 16 سال تھی ڳئے نوکراݨی ہئی۔ تے تریجھی ݙینہوار شادی کوں تے عزیر پیا آہدے شیریں کوں، ایویں کر، میکوں وی شرمساری تھیندی ہے جو میں تیݙی اجازت گھن تے میں تیکوں ملک شام گھن ونڄاں، پر ونڄݨا ضرور ہے، گھر ہے، وطن ہے۔ ایویں ہولے ہولے ونڄ پئی، میݙی سئیݨ دی بارگاہ عالیہ دے اندر ایویں ہتھ جوڑ عرض کریں، ملکۂ جنت، میݙا دل تاں نی آہدا ایں جنت دے ٹکڑے کوں میں چھوڑ تے ملک شام ونڄاں، پر مجبوری ہے جو میݙا گھر والا اتھاؤں دا ہے، ونڄݨا لازمی ہے۔ میݙے ہتھیں ٻدھیں کوں ݙیکھ، دعا ہی کر چھوڑ تے اجازت ݙے چھوڑ۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ پیر سئیں واہ۔ قبلہ حضور توجہ، اللہ واسطے ڳالھ میں ضائع نہ ونڄے۔ واہ سئیں واہ، نواں باب، بالکل، سبحان۔ کیونکہ ہر دفعہ میں کوشش کرنا کہ نواں جملہ گھن تے آواں، ہر ویلے ہکے تقریراں وی بندہ ولا تھوڑا مونجھا تھی ویندے، سݨیا ہویا ہوندے۔ ہݨ توجہ کریں، اللہ واسطے، ڳالھ چک ڳئی تاں ولا ارمان ہی رہسی۔ واہ سئیں واہ۔ جیڑھے اوں ہتھ ٻدھے نا، میݙی سئیݨ مصلے تے ڳئی ہے تے اکھیں وچوں ہنجوں دی لہر چلی ہے۔ میݙی سئیݨ فرمائے، شیریں، 16 سال تیݙا مصلیٰ کھٻی سائیڈ توں آندا ہا، میݙا مصلیٰ سڄی سائیڈ توں آندا ہا۔ واہ سئیں واہ۔ ساری زندگی کٹھے نمازاں پڑھیے سے، میں تیݙے کیتے دعا منگدی رہ ڳئی ہاں۔ میں تیکوں دل نال اجازت پئی ݙیندی ہاں، ہک مہربانی کریں، اپݨے حصے دا ہک کم ایہو کریں، جیڑھے ونڄیں نا ملک شام، ہک رات دی تیکوں اجازت ہے، گھر ٹکیں۔ ٻئی ݙینہوار ݙینہہ دا پردہ کر تے ملک شام دی جیڑھی مین بازار ہے نا، جیکوں باب سعد دے ناں دے نال مشہور ہے، اوں بازار دا ماحول ݙیکھ تے نوکر بھیڄ تے میکوں ݙسواویں سہی جو اے بازار شریفاں دے قابل ہے وی سہی۔ اللہ اکبر۔ واہ میرا سائیں واہ، واہ سائیں واہ۔ شیریں رو پئی ہے۔ ہتھ ٻدھے، سئیݨ میں بازار دے وچ ضرور ویساں۔ میݙی سئیݨ اجازت ݙتے، قدماں تے رکھ کے شیریں ٹر پئی ہے، اپݨے وطن تے پہنچ ڳئی ہے، ملک شام دے علاقے دمشق دے اندر۔ رات the time ہے، ادھی رات کوں آہدی، عزیر، ساری زندگی میں تیݙی غلامی کریساں۔ واہ سائیں۔ تیݙی کہیں ڳالھ کنے اعتراض نہ کریساں۔ ساری زندگی خدمت کریساں، تیݙے ویڑھے کنوں ٻاہر قدم نہ رکھیساں۔ ہک میݙا آکھیا من، میکوں او باب سعد آلی بازار تاں ݙکھا۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ عزیر ایویں کھٹڑے توں اٹھے تے لنڳ ایویں تھڑکݨ پئے ڳئے، اکھیں سرخ لال تھی ڳئے۔ ایویں کاوڑ نال آہدے، شیریں، اوں بازار کوں توں کیویں ڄاݨدیں؟ واہ سائیں واہ، واہ سائیں۔ ناں پئی گھندی، میں ای وطن دے رہݨ والا ہاں۔ او تاں بدمعاشاں دا بازار ہے، شرابی تے عیاش لوکیں دا بازار ہے، توں کیویں ڄاݨدیں اوں بازار کوں؟ شیریں رو پئی، آہدے، عزیر، میݙے نال کوڑیج نہ، میں نہ کݙہیں ناں سݨیے ای بازار دا، نہ میں ڄاݨدی ہاں، نہ میں واقف ہاں۔ جیڑھے میں روانی تھئی ہاں، ملکۂ جنت نے میکوں حکم کیتے، اوندی وصیت پوری کرݨی ہے، توݨی مر ونڄاں نا، اوندی وصیت میں پوری راضی کرݨی ہے۔ جیڑھے ملکۂ جنت دا ناں ہے، عزیر دا سر ادب کنے جھک ڳئے۔ ہائے ہائے، سبحان اللہ۔ آہدے، شیریں، توڑے میں مر ونڄاں، تیکوں بازار چ گھن ضرور ویساں جو ملکۂ جنت دا حکم ہے۔ توجہ ہے یا کائنا بھلا؟ ایویں نہ جنہاں دل ٹھڈا پیا تاں ذوق نہ لڳے، سبحان اللہ۔ اچھا، قبلہ عبیدی صاحب، اللہ کھڑا ڄاݨدے، بڑے توجہ طلب جملے۔ سبحان اللہ۔ میری سائݨ، ملکہ جنت فرمایا، شیریں، بازار ونڄݨ کنے پہلے میݙیاں ترے ڳالھیں یاد کریں۔ پہلی ڳالھ اے ہے، ونڄیں ݙینہہ دا، رات نہ ہووے۔ میں ڄاݨدی آں اوں بازار دے حالات۔ او ظاہر آہدے، شیریں، میݙا وطن ہے، میݙا گھر ہے، میکوں پتہ ہے۔ اے او ظالم بازار ہے، عورت تاں جتھ رہ ڳئی، اتھوں شریف مرد وی نی ٹپ سڳدا۔ ہائے ہائے۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ ایسی ظالم بازار، شرابیاں دی عیاش لوک اتھ رہندن، لیکن میں ملکہ جنت دا حکم ہے، ہر صورت گھن وینا۔ ہک ڳالھ اے ہے، پردے کوں مضبوط رکھیں، جیڑھے بازار داخل تھیووں، میݙا دامن نہ چھوڑیں، سینے دے نال سینہ رلائی آویں، خیال کریں ہتھ نہ چھوڑیں۔ اے ݙوہائیں ٹر پئن، اڳوں عزیر اے، پچھوں شیریں اے۔ جیڑھے اوں چوک تے پہنچن، باب السعد، اڄ او بازار سوق حمیدیہ دے نام تے مشہور ہے۔ ہک حمید بادشاہ دے بازار دی چھت پوائی ہئی۔ اللہ ڄاݨے جیڑھے چوک دے وچ عزیر ونڄ کھڑے، آہدے شیریں تکڑی تھیویں، دامن پکڑیں، چھوڑیں نہ۔ عیاش لوکیں دا بازار ہے، اتھ شرابیاں دی بھیڑ ہے، بدمعاش فحاش لوک رہندن۔ جیڑھے شیریں آہدی میں داخل تھئی آں، میں حیران، بڑی مشکل دے نال، بڑے ٹائم لڳے اوں بازار کنے کراس کریندے۔ میں گھر آئی آں، پردہ لہائم، 3 گھنٹے بے ہوش، ہوش آوݨ دے بعد پہلے بھلے میں خط لکھے، نوکر کوں سݙیم، خط وی پڄا، میݙا سنیہا وی چئی ونڄ۔ ملکہ جنت دی بارگاہ اچ عرض ونڄ کریں، آکھیں بی بی، ایں بازار اچ نہ آویں، اے شریفاں دے قابل بازار کائنی۔ عیاش لوک رہندن، شرابی لوک رہندن، بدمعاش فحاش لوک رہندن۔ اے بازار شرفاء لوکاں دے قابل کائنی۔ توں تاں ملکہ جنت ہیں، حیا دی پیکر ہیں، ایں بازار دا ناں ولا وی نہ گھنیں۔ ہاں ہاں، اگر بطور مجبوری کوئی شرعی مجبوری ہووے، اگر ہیں بازار اچ آوݨا ہی پووے، ہک ڳالھ میݙی نہ پئی بھلاویں، جݙݨ ایں بازار اچ آویں، اپݨے ویر غازی عباس کوں نال گھن تے آویں۔ اللہ۔ جیڑھے اوں بازار دے چوک دے وچوں لنگھ تے اے سارا حالات لکھ تے میݙی سائݨ کنے بھیڄے۔ وقت گزردا ہے، قافلہ کربلا کنے شام روانہ تھئے۔ ہݨ اللہ واسطے ڳالھ ہا ہکا ٹرے نہ، جملہ چک نہ ونڄے۔ راہ دے وچ ہک بازار ہے۔ قافلہ میݙے امام عالی مقام دا رک ڳئے، کہیں نی روکیا قافلے کوں۔ عمرو بن سعد چابک چا امام زین العابدین کوں مارݨ پئے ڳئے، سجاد، قافلہ کیوں روکیے؟ فرمائے، ظالما، قافلہ میں نی روکیا۔ اے سوال میݙے بابے حسین کنے کر۔ اللہ دی قسم ہے، جیڑھے اٹھ دے اتے میݙی سائݨ سیدہ زینب پاک سوار ہئی، نماز عصر the time تے مؤذن اذان ݙتی ہے، اڳلا اٹھ او جو کھڑے، پوری اٹھیں دی لائن کھڑ ڳئی ہے۔ اڳوں پچھلا اٹھ اڳلے اٹھ دی گردن دے اتے گردن رکھ تے آہدے، کیوں رک ڳئیں؟ او ظالم امام سجاد کوں چابک پیا مریندے، نہ رکیں ہا، وجہ کیا ہے؟ کئی مجبوری، رک ڳئیں۔ او اٹھ ٻئے اٹھ کوں اپݨی زبان دے وچ آہدے، میݙی مجبوری ہے۔ کہیں مجبوری؟ فرمائے، جیں ویلے دی مؤذن اذان ݙتی ہے، میݙی سائݨ اٹھ دی کنڈ دے اتے نماز شروع کر ݙتی ہے۔ اللہ اکبر۔ میں ٹریا ایں واسطے نہیں جو رخ کعبے کنے بدل ویندے، حالانکہ شریعت دا مسئلہ ہے۔ ساݙے حنفی بریلوی امام دا اے فتویٰ ہے، اگر سواری تے ہئیں، توڑے جیڑھے پاسے سواری ودی پھرے، توڑے جو تیݙا کعبے کنے رخ پھر ونڄے، تیݙی نماز نہیں ٹٹ سڳدی۔ علماء ٻیٹھے نے، لیکن میری سائݨ آہدی، میرا کریما، کائنات والے دے رخ وی پھر ونڄے نے، میݙا رخ وی پھر ونڄے، فرق کیا رہیا؟ میں چاہندی ہاں نماز شروع کراں، تیݙا کعبہ میݙے سامݨے ہووے۔ واہ میرا پیر سئیں۔ سبحان اللہ ڄاݨدے جیڑھے قافلہ امام عالی مقام دا رکے، ہݨ دل تے ہتھ رکھیں، توجہ طلب جملے نے۔ عمرو بن سعد آہدے قافلہ جو رکے، میݙے امام فرمائے، ظالما اے سامݨے میݙے مرید راہب دا گھر ہے، مدینے آیا ہا، میکوں دعوت کرݨ دی خاطر ہے۔ میں امام وعدہ کیتا ہم، جݙݨ ملک شام آساں تیݙے نال وعدہ پورا کریساں۔ عمرو بن سعد نے حکم ݙیو تیݙے مرید کوں سݙ آؤ، شام دا سفر ہے، پیدل دا، پڄݨا وی جلدی ہے۔ میݙے امام فرمائے، عمرو بن سعد توں ہٹ ونڄ، میں ڄاݨاں تے میݙا مرید ڄاݨے۔ سر وچوں آواز آئی ہے، آ راہب، آ ڳئے پیر تیݙا، اساں وعدہ توڑ نبھیندے ہیں۔ کئی چیز ولا پئی لوڑ ہووی، آ رب کولوں گھن ݙیندے ہیں۔ ساݙی حالت ݙیکھ پریشان نہ تھی، وے جے رنگ وچ ہیں رنگ لیندے ہیں، رڄ رڄ تے عامر ݙیکھ گھنو، ہیں سفری شام ݙو ویندے ہیں۔ جو کربل خیمے لا ݙیوے، اوں ہستی کوں حسین آہدن۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ جیڑھا کلام پڑھدا پیاں، پورے شعر ایندے حدیث تے قرآن نال ربط رکھدے۔ توجہ کریں۔ اور شعر سݨ پہلا پہلا۔ شاہ سئیں، بڑا مصطفیٰ کریم دی مٹھی حدیث ہے۔ لڑن کشتی بھرا ݙوہیں، حسن سئیں کوں ݙسن مدنی۔ جیکوں خود رب ݙسا ݙیوے، اوں ہستی کوں حسین۔ اچھا جی، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جو کربل خیمے لا ݙیوے، اوں ہستی کوں حسین آہدن۔ ہووے سن ٻال کھیݙݨ دا، ولا روندے اوں راہب کوں۔ جو ست ٻچڑے گھنا ݙیوے، اوں ہستی کوں حسین آہدن۔ سبحان اللہ، سبحان اللہ، صدقے، صدقے وݙے۔ توجہ ہے یا کائنا ولا؟ سبحان اللہ۔ ابتدا چنڳی تھی پوے، انشاءاللہ شام تک ایویں رنگ لڳسے۔ واہ، صحیح، بے شک، بے شک، سبحان اللہ، رنگ لڳسے۔ جو کربل خیمے لا ݙیوے، اوں ہستی کوں حسین۔ جیں ہݨ تئیں الایا، عبیدی صاحب ہݨ انشاءاللہ الیسن، توجہ۔ بے شک، بے شک۔ ظلم دے سر بدل کڑکے، آون کڑکے یزیدیں دے، اذاناں کربلا ݙیوے، اوں ہستی کوں حسین۔ کیا بات، کیا بات۔ حسین۔ جو کربل خیمے لا ݙیوے، اوں ہستی کوں۔ جیڑھے میݙے پیر امام عالی مقام دا قافلہ رکے، سامݨے مرید راہب دا گھر ہا۔ راہب تلے، تاریخ والا لکھدے جیڑھے قافلے دے نال ہے۔ راہب آہدے، أیکم مقدمة الجیش، کون ہے تہاݙے قافلے دا سالار و سردار۔ آہدن عمرو بن سعد قریب ڳئے۔ عمرو بن سعد، اے جیڑھا اڳلی سانگ دے اتے سر ہے، کون ہے؟ فرمایا، ایندا ناں حسین ہے، ایندے بابے دا ناں علی ہے۔ اچھا۔ عمرو بن سعد کوں آہدے، اڄ رات اتھائیں رہو، میں دعوت دا انتظام کرینداں، جیڑھا کجھ منگے ݙینداں، ایہو سر میکوں ݙے، اڄ رات میں اپݨے گھر گھن وینداں۔ دولت دا کتا ہا، سونے دا بھریا ہویا تھال کیتے، گھن ونڄ راہب۔ فرمائے، کائنا کائنا، اے پاک سر اے۔ گھر ڳئے۔